ایویں وہم جو آئے اکھ کھل پئی ہے۔ ایویں وہم جو آئے اکھ کھل پئی ہے، بت ذہن تے بھنبری آ ڳئی ہے، میکوں کھا ڳئی ہے۔ ایویں وہم جو آئے اکھ کھل پئی ہے، بت ذہن تے بھنبری آ ڳئی ہے، میکوں کھا ڳئی ہے۔ نہیں ݙینہہ تے رات دا فرق ریہا، سکھی زندگی کوں ݙکھ لا ڳئی ہے، میکوں کھا ڳئی ہے۔ تیݙی یاد پھوایاں ݙے ݙے کے، ݙے اوکھی یار سزا ڳئی ہے، میکوں کھا ڳئی ہے۔ ہݨ ساجد نندراں رس ڳیاں ہن، میݙا چین سکون ونڄا ڳئی ہے، میکوں کھا ڳئی ہے۔ واہ، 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 واہ۔ جیجھی ونڈ ونڈی ہے، دکھ دکھ تھئی ہے، پتے میݙی زندگی کیندو کیندو ڳئی ہے۔ واہ، واہ۔ اے ݙیکھو مرشد، پاک ساݙی دھرتی تے کیجھے دھٻے لڳے ہن۔ ہائے ہائے۔ پاک ساݙی دھرتی تے کیجھے دھٻے لڳے ہن، وحشت دے بازار وچ پھسی ہوا ڄائی ہے۔ پاک ساݙی دھرتی تے کیجھے دھٻے لڳے ہن، وحشت دے بازار وچ پھسی ہوا ڄائی ہے۔ شعر ݙیسو مصطفیٰ مرتضیٰ افسوس صاحب۔ وستی دے ویݨ میں ساری رات سݨیے ہن۔ وستی دے ویݨ میں ساری رات سݨیے ہن، چارے چنڈی رنی ہے، رنی کیڑھی مئی ہے۔ چارے چنڈی رنی ہے، رنی کیڑھی مئی ہے۔ وݙے ساݙے ساݙے کیتے کیا کجھ کر ڳئے۔ وݙے ساݙے ساݙے کیتے کیا کجھ کر ڳئے۔ اڄاں ٻیٹھے کھاندے ہیں بابے دی کمائی ہے۔ کیا بات ہے۔ میں تابعدار سئیں سوہݨا جوان۔ وݙے ساݙے ساݙے کیتے کیا کجھ کر ڳئے، اڄاں ٻیٹھے کھاندے ہیں بابے دی کمائی ہے۔ واہ، واہ، ماشاءاللہ۔ ساجد ایں زمانے دا حیا کھڑا روندا ہے۔ ہائے، ہائے۔ ساجد ایں زمانے دا حیا کھڑا روندا ہے، سر تے سوار تھئی وݙی بے حیائی ہے۔ ہائے، ہائے، واہ، واہ۔ ونڈی ہے، دکھ دکھ تھئی ہے۔ ماشاءاللہ، زبردست۔